بول گرو نانڪ ديو ڪي جئي. ڀائي ڌن گرو نانڪ دربار ڊيرا سنت بابا ٿائريا سنگهه صاحب مان اسان جا ڀائي صاحب جسڪرت سنگهه جي، ڀائي صاحب تريلوچن سنگهه جي، ٽلو ڀائي صاحب آيل آهن. گرو نانڪ بابي نانڪ جي. ماتا رڪمڻي ديوي دربار ساماجڪ سنسٿا ۾ سڀني جو سواگت آهي سنتن مهاتمائن جو. سمرن ڪهان گئي. ۽ ديپڪ ڀائي ديپڪ ڀائي صاحب. ڀائي صاحب جي واهگرو واهگرو. ديپڪ ڀائي صاحب اڄ سنتن سنت اسان جي سامهون ويٺا آهن وراجمان آهن جنهن جي آشيشون وٺڻ لاء سڀئي ڪٺا ٿيا آهيون. جي جي جي. بولو شهنشاهه سوامي ڌرمداس صاحبن ڪي جئي. سوامي ڌرمداس درٻار جي طرفان سائين بلرام جي آسٿان تان ديپڪ جو سواگت ٿي رهيو آهي شري مهيش ڏاواڻي. بولو سوامي ڌرمداس صاحب ڪي جئي. بولو سوامي بلرام صاحب ڪي جئي. ديپڪ ڀائي مان چاهيندس. اي فليٽ اي فليٽ خالي مائنر ڪارڊ تي اي فليٽ مائنر چار خالي درباري. اسان جا پيارا پيارا درباري لڳايو سائين بلرام صاحب جن جو هميشه اسان مٿان آشيرواد جو هٿ قائم دائم رهيو. پيارو ڀاء ڀيشم سڄي اسان جا پيارا سائين نڀائيندا ٿا رهن. لک ڌنيواد انهن جا. ڌنيواد سائين. جيو يار خوش رهو. جو بولي سو نهال. ست شري اڪال. بول گرو نانڪ ديو ڪي جئي. ساچي دربار صاحب ڪي جئي. اوم اوم. درباري لڳا ٿو نه درباري.